Bonsoir, cher Ahmadi. Bonsoir, أستاذ حسين، مرحبا بك. صحة فطوركم أزول في اللاوان، صحة فطوركم à toute la communauté nationale à l'étranger ou les alliés من الداخل، صحة فطوركم. Bon, c'est un live exceptionnel, il va durer entre 15 et 20 minutes maximum. C'est par rapport à l'intervention de Ma'foun, donc le clochard qui est le porte-parole des Pieds Blancs. Et là, pour les gens qui veulent voir, là maintenant, je peux fumer. Je ne suis pas chez moi, je suis ailleurs. Donc, je peux fumer et discuter à l'aise. Fadla, Ustad Hussein, c'est open. Donc, monsieur Ahmadi, اليوم ربما الشعب الجزائري كل كان يقارع على l'intervention de Ghosn. Il a toujours de savoir des vérités, ce qui se passe dans son pays. Malheureusement, là, la première des choses que j'ai remarqué, il a donné une conférence de presse à des journalistes. Mais là, j'ai vu 4 journalistes. 4 journalistes, je pense qu'ils étaient triés sur le volet. Je n'ai pas vu des journaux d'opposition. En parenthèse, il y a toujours des journaux qui sont un peu aussi dans l'état, comme le Khabar ou la Liberté. Tu as des journaux qui n'ont pas un grand lectorat. Ou les journalistes, je pense qu'ils avaient des consignes. Parce que le plus grand problème, هي الأزمة السياسية اللي رانا نمروا بها. ما كانش يتكلم على les détenus d'opinion. Donc c'est bizarre, نتكلموا على مشاكل وما نتكلموش على مشاكل اللي راهم صايرين les vrais problèmes qui posent problème à la génération. شوف bon, si vous voulez, قبل ما نمدوا تقييم عام واش قال هذا le minable, donc هذا الرخيص qui parle بلا voix تاع سيادو parce que هو ivoirien à la base, ivoirien en tant que personne, en tant que enfin ivoirien, point barre. Donc les journalistes, c'est pas qu'ils ont été trayés sur le vol et barque. Les journalistes avaient une feuille de route pour les questions à poser. On voit le bonhomme يحب يلحق للشعب السيادة الوطنية. أول حاجة, la souveraineté nationale, c'est d'avoir un président légitime. Ntaïa Ma'foun, tu es illégitime avec vos propres normes constitutionnelles. Parce que pour Rahmani et les gens qui réfléchissent comme Rahmani, tu es illégitime. Ou Gaal Jazer, elle est illégitime, maintenant 62 اليوم. جابوا des journalistes, ما لوموش عليهم les journalistes هادو. Bon, الله غالب عليهم, عطاهم une feuille de route. Même les questions, même la clôture du débat a été faite par un journaliste. على بالك شمعن ça سي حسين. Ça s'est jamais vu dans le monde qu'un journaliste clôt le débat ou l'interview avec un président. C'est le président qui doit clore le débat. Exactement. C'est pourquoi le titre تاع اليوم الجزائري الرب. كاين الناس يقول كفره، لا ماهيش كفره. معناتها بالعربيه الفصحى الجزائري الله. L'Algérie est en danger avec ces gens-là. هاد الناس خطر على الجزائر، خطر على مستقبل الجزائر، خطر على حقيقة الجزائر. يعني كيفاش انت فهمني، انت جورناليست، فهمني كيفاه جورناليست يكلوتوري الديبا. انا كون جيت رايس والجورناليست هو اللي يكلوتوري الديبا نضرب ربو بالصباط. Je vais le faire arrêter sur place. Mais depuis quand un journaliste clôture un débat présidentiel? Ça fait là, parce que c'est pas un président, c'est une merde. Si Dada, c'est une merde. Alors les origines تاعو, c'est une merde. هو, c'est une merde. Le khidma تاعو au sein de l'État, c'était une merde. Et ils ont mis une merde à la tête de ce qu'on appelle la devanture politique algérienne. نروح معاك البعيد. Comme ما جاش débile mental et une merde. يقول لهم d'une part, l'armée n'intervient pas en Libye,
Mais sur le plan technique, elle peut intervenir. Techniquement, on peut intervenir, mais pas physiquement. Nadim Babak. Depuis quand on fait une différenciation entre une intervention physique, manu militari, et une intervention de technologie militaire? Je ne sais pas si tu m'as compris. يعني من وقتاش نفرقوا بين التدخل العسكري البحت التقليدي وبين التدخل عسكريا من ناحيه التكنولوجيه العسكريه. Justement, sur ce point, là, انا من الناس اللي با كومبري كومون ريزون تبون يقول احنا ما تتطرف مع الطرف. لا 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 حسين، لا حسين، لا والله سير بالي هذه سنه توقف الشعب يعني. تفضل. نحن مع مطالب الشعب الليبي. يعني انت راك مع مطالب الشعب الليبي، لازم تكون مع مطالب الشعب الجزائري، والشعب الجزائري المطالب تاعه راهي باينه، شفنا ما تحققش. والناس اللي راهم يطالبوا بالشرعيه ويطالبوا بالشونمون غير سي تبون راك تسجن فيهم وتحط فيهم في الحبس. ما انت تحل الازمه الليبيه وتقول انا مع الشرعيه الشعبيه، نحن مع مطالب الشعب الليبي وانت ما تسمعش المطالب تاع الشعب تاعك. هذه يقول انا مازال ما دخلتش في راسي. انا عارف كونفونت هادشي كومون ريزون فوالا. شوف استاذ حسين، باش نكونوا واقعيين، كاين ناس بزاف لاموا عليا قالوا لي راك تهجم، يعني tu attaques le peuple algérien etc. Non, je n'attaque pas le peuple algérien. 70% تاع الشعب الجزائري جاهلين، جهله. C'est une vérité. برك maintenant كي تحب تفهم واحد كيما تبون امبوسيبل تفهموها مسيو حسين. علاش؟ كي يكون عندك فكر منطقي وتسلسل منطقي في راسك ما تفهمش حيوان كي هذا. على بالك باللي سي تو فو كون يديروا له لالكو تيست درك هو يهضر يلقاوه ديباسا الغراماج ناتيور نورمال pour être conscient. Donc je n'attaque pas أنا الشعب قررت أنه 70% جاهلين، 30% عندهم وعي سياسي. كذلك المدن الكبرى فيها وعي كبير، لكن مدن الداخل وولاية الداخل ربنا ولك الحمد. يفوتيو تبون المعفون، يفوتيو حتى على مغرف والله فرشيطه ما على بالهمش كاع اش راه صاير. On ne peut pas demander à tout un peuple d'être conscient politiquement, surtout après 60 ans de matraquage et d'influence pour créer une ignorance générale. On ne peut pas، مستحيل. ما تقدرش تفهموا انت سي حسين والله انا والله ناس اخرين، لانه عندنا منطق في راسنا. في 2020 جابوا الكرايس، البارح كان يمشي اكات بات باه يهضر مع شيخ زاويه، وحنا في لير دو نيميريك. Je sais pas si tu me comprends. هذا هو الجهل اللي رانا فيه. هذا سيدي يقول لهم عندنا ما نسحقوش البترول، عندنا اليورانيوم. شوف espèce de bâtard. Je dis c'est un bâtard. علاش؟ بالك يعرف باباه ويماه، mais c'est un bâtard. Il n'a pas de pays. C'est pas un Algérien. Avant de me parler d'uranium, d'or, de pozzolan, de cuivre, de fer, etc., parle-moi de phosphate et de gaz. Comme dit سراق كلب وشماتة. شوف المعفون التبون والناس اللي جابوك، بالك 70% من الشعب الجزائري تحشيها لهم، لكن 30% ما تحشيها لناش. On sait très bien comment le monde fonctionne. Après 22 ans passés maintenant في الخارج في المنفى en exil par rapport à ma désertion، ما تحشيها ليش؟
ماشي انت وجيب كاع الناس اللي معاك نقعدكم بكل فوق قرعه بيبسي كولا ما تحشيوها ليش. وماشي غير انا، لا بلوبار دي زانتيليكتويل الجيريان اللي هربتوهم تلفتوهم من البلاد خرجوا للخارج اي سي دي زيكزيلي فهموا لو موند كومون il tourne. بصح انت tu es un bâtard. تعرف علاه مسيو تفون tu es un bâtard باسكو علاش الشعب المسكين اللي جهلتوه راك كاع تبروفيتي منه وتستعبد فيه. Tu ne nous représentes pas. Tebboune ne représente pas l'Algérie ancestrale, 3 fois millénaire. Tebboune ne peut pas représenter l'Algérie اللي العروق نتاعها ضاربين 10 000 ans en arrière sur le plan civilisationnel. ما يقدرش. C'est une usurpation. C'est un travestissement. Tebboune en lui-même, c'est un travestissement de l'identité algérienne. C'est pourquoi محال تفهموها مسيو حسين. Impossible. لازم تكون او سيدنا سليمان يفهم الحيوان والله تكون فريمون يعني عندك une spécialité très pointue qui est la psychologie ou la psychanalyse animale. Mais Tebboune pour moi c'est une merde, c'est une vermine. هو اللي معاها. De toute façon كنت تبون ايها الشعب الجزائري ما جاش بغل محال يقبل يتقلد مسؤوليات في الوضع هذا في لي كونديسيون هادو. صافي دير بغل حيوان ومتواطئ يعني بغل وخبيث وحيوان وخاين. Mais ça m'étonne pas vu ses origines, c'était toujours le cas. يهودي حتى تقوم الارض وتطيح. جامي شفنا يهودي الى شونجي دو بور. يهودي يبقى ديما يهودي. تفضل يا استاذ حسين. شنو باساج ويجي ما تكسرش بلادك باسكو هذاك ما عندك. انا نقولوا يا سي تبون الناس اللي كسروا البلاد نتاعك حاميهم ومنهم رئيس العصابه عبد العزيز بوطريقه. اعطينا غير قولنا هو ملي كسر البلاد حسين هو ملي كسر البلاد توجور مع هاد الناس ويسابونتو يقول حاجه كيما هذه كوم سي زعما كوم سي لي جون يقولوا سي با يقولوا شنو اللي تكون الا ايتي مينيس depuis 50 ans dans le système et اليوم يجي يهضر لك سي لي كي دون دي كونساي للناس اللي في بارتي دي جون كي اون كاسي لاجي. شوف سي حسين انا كذاب انا بغل انا حمار داكور. شوف مسيو تبون سي سامبل انا je mets au défi واحد كيما المعفون هذا. On va nommer un cabinet d'experts qui va auditer le ministère de l'Habitat pendant la période تبون. لا لقاوك نازيه اونيت غدوه انا نتبعك ونقول لا اله الا الله محمد رسول الله وتبون رئيس الجزائر. Ramenons un cabinet neutre d'expertise et on va prouver المعفون باللي انت كلب بن كلب وسراق. Pire que ça, ce que je viens d'apprendre en fait. حتى السرقه اللي سرقتها le 1 centime نتاعك الباقي تاع سيادك tu as volé pour le compte d'autrui. يعني شماتة à ce point là ما بون طحان شماتة مي هذه صفة جدودك نعرفوها مذكورة حتى في القرآن. تفضل أستاذ حسين سي لا دي كيسيون بارابور لانترفونسيون تاع البهيم هذا. جوستومون يرخوني بلي فوت ان طون وين كان تدخيم الفواتير jusqu'à 30%. Et malheureusement, jusqu'à maintenant, هاد الناس اللي يدخلوا الفواتير ما تحاسبوا هاد راه بدل كيفاش comme si ces gens ils n'existaient pas. تروح للبنوك ياخذوا عليك ساعه. يا ودي يقولوا لك تنا ويحيى في الحبس. ديرنا ريبورتاج على ويحيى في الحبس. جيبوا من لا ريزيدونس اللي راهو فيها ويحيى وسلال حطهم في الحبس ودير لنا ريبورتاج بالكذب
فوالا باسكو باش واش حنقول لك انا باش ان كلينكس كيما انت رايس وانت توفيق في الحبس باش تدخلها لي في راسي هذه لازمك فريمون تشقو كاريمون. هذا باش نقول للشعب توفيق موش في الحبس طاق موش في الحبس سعيد موش في الحبس سليم موش في الحبس اويا موش في الحبس. وقلتها لكم من قبل غوانتانامو خرجوا منه لي فوتو لي بريزون ديتا دو اوت سيكوريتي في الامريكان خرجوا منه لي فوتو يعني بليده والحراش ما يخرجوا من لي فوتو. اي نو مي اسمع حنا نهضروا مع الشعب اون ايت اون تران دو ديسكوتي نحكيو مع الشعب جو في ان لايف باش نهضر مع الشعب باللغه العاميه. جو بارل à mes frères et sœurs algériens et algériennes avec un langage, si tu veux, vulgarisé. Parce que, bon, sinon, on a un langage beaucoup plus technique et dans ces cas-là, pas mal de monde m'éfamoniche. Parce que l'arabe, c'est technique. Chacun sa spécialité. Mais المعفون هذا والناس اللي معاه دونك انا سي فولي سكو جو دير en fait واش حاب نقول للشعب. ناس بزاف قالت لك رحماني تهجم على الشعب. ما تهجمش على الشعب. وي نتوما جاهلين 70% جاهلين. ايبا نوضوا اقراو وفيقوا تولي ما كونش جاهلين. واش نقول لكم انتم هما الخوارزمي وجبر بن الحيان وانتم خرطي نكمل نكذب عليكم. لا لا جاهلين 70%. الشعب جاهل 70%. Je vais pas vous dire le contraire. نتوما جاهلين هادين ربي واش غنقول لكم انايا. ما نكذبش عليكم. شوفوا ناس اخرين ابواق اخرى تعيط تقول والشعب والاحرار وما على باليش شنو انايا. لا لا نتوما جاهلين 70%. فيقوا. هذا واش نقول لكم. وعلاش انا عندي كلمه حقيقيه وكلمه حق. بس انا ما نقولكمش فوطيو عليا. قلت لكم توريست وما نجيش. معيشه في الجزائر ما نعيش. حياتي الي ايور خارجه على الجزائر. بصح كيما قلت لكم اتر الجيريان سي ان ديستان جي با شوازي. كون رب العالمين قبل ما يخلقني سقساني نزاد امريكا ما زادش جزائري ولا سويدوا ولا بلج ولا شي با سورتو با الجيريان. الله غالب قدر الله ما شاء فعل. زدت جزائري ابان باسيتو بيا. تو سكو جو فوا موش مليح نقولو وما نسحق والو. وكيما قلتها ونزيد نعاودها ما نهضرش رحماني. لو ديسكور مون ديسكور ne s'adresse pas à l'ensemble des Algériens. S'adresse aux gens qui me comprennent. الاخرين ما نسحقهمش. ما على باليش بيهم. ما نسمع لهمش. اصلا ما يهمونيش. Je m'adresse aux gens qui me comprennent. Qui comprennent mes idées. Qui comprennent mes tendances. Qui comprennent réellement quelles sont mes intentions réelles. يعني انا نتحدث مع الناس اللي تفهمني انا والنوايا تاعي والاتجاه نتاعي والافكار نتاعي. الاخرين ما نهضرش معاهم خلاص. ما عنديش وقت نضيعو مع الجهاله والبهايم. نهضر مع الشعب الجزائري الحر الواعي سياسيا. الاخر نعتبره معتوه عقليا اكومبانيي. صافو دير كوا صافو دير مادام انت معتوه عقليا مانيش راح نشاورك في المستقبل نتاعك. راح انا نوقف على المستقبل نتاعك باش نحميك. تفضل حسين قبل ما ندير اكثر من هيك. انا j'ai entendu deux choses où j'aimerais bien monsieur Rahmani بالك
بالك on vit pas sur la même planète. قال لك la société civile doit s'imposer. Je ne vois pas de quelle société civile il parle. Il a dit ماذا بينا يكون عندنا عداله باش مين تدخل ظالم تدخل مظلوم ما تخرجش ظالم. دونك انا جو نمسك لكم جوست ميتون هاد الاشياء اللي تكلم عليها في الميدان ما كاينش يعني اكزيستو با يا با دو فولونتي باش نوصلوا لهاد الصالح مادام لو سيستيم اللي راك تساند فيه il est contre باش يكون كاين سوسيتي مزيان وبعد دونك كونت باش يكون عندك حق بالعداله. شوف ما كانش عداله في الجزائر. اولا من الناحيه المدنيه جسم المحاماه le corps des avocats c'est un corps complice du pouvoir. Tous les avocats pour moi c'est des serviteurs du pouvoir parce qu'ils continuent à exercer le métier d'avocat sachant pertinemment qu'il n'y a pas de justice, il n'y a pas de loi. يهضر على المجتمع المدني وهو كل واحد يدير لايك في فيسبوك يدير ربو الحبس. كاين ناس داير ناس قراب ليا انا بيرسونيلمون داوهم قراب اكثر من قراب طري بروش داوهم الحبس بتهم ما عندهاش معنى وتحكي لي على عداله مي انت اصلا ماكش عاد يعني حسين سي تو بلي شونج دو كيستيون باسكو شغل تهضر لي على العداله والرئيس والدوله يا با ديتا اون الجيري يا با جوستيس يا با بريزيدون يا ريان يا اون ميرد qui a pris le pouvoir en Algérie. Voilà. Et donc lui, il dit des choses que هو راه على نهضر على رأس الدولة الجزائرية ما راهش راح يحققها وراه باغي الشعب الجزائري يحققها. ما يقدرش ما اسمع ما شوف ايها الشعب الجزائري هذا المعفون اللي راكم تهضروا عليه اقسم بالله العلي العظيم وكتابه الكريم كل يقولوا له هبط السروال يهبطوا. اجماعه سي با ان هوم سي با ان بريزيدون سي با ان هوم ما عندوش قرار يهضر بفم سيادو اي نا با لو شوا او فات. يا حسين حبس علينا الطباش تاعك تك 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 هبلت الغاشي. نضحك معاك بون جو سي كو tu es obligé de lire les questions. Je m'excuse auprès de tous les gens qui nous suivent maintenant. Monsieur Hossein, Allah ghalib, vu le confinement, donc c'est via le téléphone, il est obligé d'essayer باش يجاوب على les questions تاعكم de regarder sur son téléphone, ça donne le bruit هذا. Voilà, donc نعتذر للناس نضحك معاك mais bien sûr parce que si vous voulez dans les pires moments l'homme reste un homme et un homme se doit de sourire pour donner l'espoir aux autres. تفضل s'il y a des questions importantes تفضل يا حسين. Il y a d'important. Donc on va continuer sur la technique. Donc le discours moi personnellement il m'a pas convaincu parce que ما زلنا في النفاق نسيو نظهروا بوجه مي لا فيريتي elle est tout autre les problèmes de l'Algérie راهم باينين و دونك البريزيدون يريكوني باللي جزائر يورانيوم في هذا اليوم الشعب يدابز على 10 000 دينار دونك moi personnellement j'aimerais pas être à sa place parce que mentir de cette manière au peuple c'est un peu c'est indécent. Voilà. Chauffe à Hossein, avant de clôturer, j'ai quelque chose à dire au peuple algérien. La première chose, أول حاجة نحب نقولها للشعب اللي يتبعوا فينا, les Algériens qui nous suivent actuellement. De toute façon, ne vous inquiétez pas, on ne va pas clôturer. Même Hossein يروح, أنا نكمل معكم. اليوم باس غوستو. أنا قاعد نتكيف ونشرب فيها un coca pour. J'adore le coca.
دونك شفت زوج حوايج. Il y a un podcast تاع حراكيين et notamment une journaliste algérienne. C'est magnifique. C'est super. Il faut beaucoup plus d'action qu'Imahadi. Et le podcast Hada Hirak, il est excellent. Il y a un débat fait. Il est magnifique. Il y a une autre radio aussi. C'est une radio qui parle du Hirak, de l'Algérie, de la révolution de l'Algérie de demain. Aussi, c'est magnifique. Il y a beaucoup de tafa'oulat, ce qu'on appelle, c'est des interactions sociétales qui permettent l'émergence d'une nouvelle classe politique avec, qui de nouvelles valeurs. Parce qu'il faut savoir que l'Algérie, on n'a jamais existé en tant que nation. Il est venu le moment que l'Algérie devienne une nation. Une nation, c'est quoi? Une nation, c'est de construire une identité autour de valeurs communes qui n'ont rien à voir avec l'idéologie, la religion ou quoi que ce soit. Des valeurs communes, humaines, universelles. C'est-à-dire, pour être clair, la vie taïana. أنا أمازيغي. Je suis pas arabe. D'accord? Mais l'Amazighi تاع تونس c'est pas mon frère. وتاع المروك c'est pas mon frère. أنا خويا غير الأمازيغي تاع الجزائر. أنا je suis arabe, si vous voulez, arabophone. العرب تاع الجزائر خويا. العرب تاع تونس ماشي خويا. تاع المروك ماشي خويا. لي زوطر ماشي خاوتي. أنا je ne sais pas amazighi, arabe, peu importe. أنا عندي une seule fraternité. C'est une fraternité algérienne. أنا نؤمن بالأخوية الجزائرية فقط. باقي بكل ما على باليش بدين أصل الكلب. Pour qu'on soit clair. يعني جزائري تاع الونزا خويا متر من بعد في تونس موش خويا. Je ne connais personne. Je ne connais que l'Algérie. C'est pourquoi je m'identifie en tant que l'extrême droite algérienne. الفكر تاعي مانيش حزب. مش حنمارس السياسة بصحتكم السياسة للسياسيين. مي الفكر تاعي أنا يمين متطرف جزائري. كل من هو جزائري أمازيغي عربي شك في روحه ما على بالوش c'est un frère. Tout ce qui est خارج الجزائر c'est pas mon frère. ما نعرفوش ما على باليش بعذرينه. نلقى نكرازيه s'il faut l'écraser pour l'intérêt تاع الجزائر نكرازيه. s'il faut نرحي بلاد كاملة pour l'intérêt de l'Algérie نرحيها. si نقدر نرحي قارة pour l'intérêt de l'Algérie نرحيها. Je ne reconnais que l'Algérie. Et je l'ai toujours dit, ou on est colonisateur, ou on est colonisé. يا احنا رب المقلع يا احنا عبيد. أنا من الجماعة اللي يقولوا لازم نكونوا احنا رب المقلع. احنا هما ربها. C'est nous qui décidons. وكي نقول ربها ما يجيونيش هذوك بولحية 200 تعريف هذوك تاع 25 سنتيم. الرب والإله شيئين مختلفين. الألوهية فهي لله، أما الربوبية فهي للعبد. يقول رب البيت، والراعي يعتبر رب في مسؤوليته. هذو الناس اللي يفهموا اللغة العربية، البهايم الآخرين اللي يدوروا في المساجد ولابسين القناضر ويسوقوا بعود الأراك طاش معاكم كاع انتم بعد على الإسلام وعلى ربي وعلى النبي وعلى الدنيا كاع. Je vous emmerde. Maintenant, on revient à une chose qui me tient à cœur, c'est le congrès. كتير ناس ما زالوا
يخلطوا بين الكونغري وبين الرحماني، بين الكريا وبين الرحماني. بون الجماعه اللي مازال تخلط نقول لهم ثاني ثم البحر ثم جهاله ما فاهمين في ربها بولون. رحماني سوني با لو كريا. رحماني ممبر فونداتور يعني من مؤسسين الكريا، لكن استقال من المهام نتاعو نتاع الكريا بيان سور باسكو اسسنا الكريا ومن بعد في الاتجاه في الاهداف نتاع الكريا توصلنا باللي انا بالافكار نتاعي انا مانيش وحداوي. دونك الكريا حط كيما نقولوا حنا في الطابله الموضوع هذا. رحماني قال وي حقيقه انا ما نقعد مع حتى واحد، دونك ننسحب. انا ما نتفاهم مع حتى واحد باش نجيبها من الاخر. انا يمين متطرف قانع قناعه تامه، يمين متطرف اقصى اليمين، ما نفهم والو، نفهم غير الجزائر برك اي لي زالجيريان. انسحبت. الكريا ماشي رحماني. قال لك ناس نو هذه راهي خطه من عندك باش ينجح الكونغري. لا لا اقسم بالله ما هي خطه، قناعه وايمان بالجزائر وبالوحده السياسيه. لانه اي دوله حقيقيه لازم يتشكل فيها كيما نقولوا حنايا الوان سياسيه. عندنا يساريين اجتماعيين سكون ابل اون سيرتان سوسيو ديموكراسي او دي سوسياليست ديموكرات. عندنا اون دروات ليبرال اونورا ان سونتر يعني كيما نقولوا حنا ناس متوسطين بين الاشتراكيه الاجتماعيه وبين الليبراليه، وهكذا يكون ان اكيليبر باش نكونوا دوله كيما الدول. سي نورمال نشجع. انا الافكار نتاعي متطرفه بصح الحب تاعي للوطن يلحقني اني نشجع كل المبادرات. ماشي انا الكونغري تاع الكريا هذا نهار ينجح الله غالب ما نقول لكمش واش نقدر ندير، مي سكي سور سيك نصلي ركعتين لله عز وجل حمدا وشكرا انه الكونغري ركح. يقول لك هذا اسلامي. اي انا كي نصلي ربي ما نصليش ربكم انتوما. انا ميوزيلمون بيني بين ربي مانيش ليكم انتوما ما على باليش بيكم كاع، باسكو الدين تاعي انا مع الله عز وجل. ربي ما قال لنا كاين امام، ما قال لنا كاين علماء. وما يجيوش جماعه اسالوا اهل الذكر ان كنتم لا تعلمون، نقول لهم هذيك حطوها في بلاصتها. هذيك الرسول عليه الصلاه والسلام نزل عليه الوحي لما جاوه قوم بنو اسرائيل والمسيح وطرحوا عليه اسئله قال لهم انا نقول لكم هكذا وانتم اسالوا اهل الذكر نتاعكم ان كنتم لا تعلمون. ما تجيش انت تحط لي واحد بولحيه لابس قنور يدبر علي انا. الاسلام الدين الوحيد اللي ما عندوش امامه، الدين الوحيد اللي ما عندوش ان كلارجي. سي لا سول ريجيون كي نا با ان كلارجي. بوركوا باسكو الي بريفي دوردر بريفي tout simplement. Hossein, si tu as une question, vas-y, pose-la. Justement, c'est une question de l'internaute. Vous voulez que M. Rahmani, il y a une loi qui dit qu'aux États-Unis, l'argent qui est déposé dans les banques aux États-Unis, en cas de, par exemple, qui m'a donné la pandémie actuelle, donc l'État américain récupère cet argent. Est-ce que c'est vrai? Chaf, moi je vais répondre à ce monsieur. C'est pas que l'État récupère cet argent. Il y a un truc très important. Tu veux, نقولوا كاين واحد سراق في الجزائر ديبوزا دراهمو في الامريكان، ديبوزا عليه 200 300 400 مليون دولار. كون يحب يخرجهم ما يقدرش. Tu m'as compris حسين؟ D'accord. ما يقدرش. يعطيه كارت بنكار
يروح يصرف بصح كون يحب يخرج اسباس 1 مليون دولار يديروا له بحث كامل. الدراهم اللي يخرجوا للخارج ما يتحركوش اون اسباس. كون جاوا السي حسين الدراهم يقدروا يتحركوا بكل حريه. كون لي كارتيل نتاع لا دروغ بيان سور كيما تبون وولادو يقدروا ils n'ont pas besoin de blanchir de l'argent, ils n'ont juste qu'à le placer. Ce que les gens, il faut qu'ils comprennent, l'argent, une fois qu'il est placé dans une banque, il trouve dans une banque, ou là c'est une transaction financière, elle n'est plus libre. C'est fini. Elle est rentrée dans ce qu'on appelle le dictat de la finance internationale. D'ailleurs, المخير فيكم كي يحب يفهم هذه سهله خلاص. حط 20 مليار في البنكه وروح غدوه للبنكه تاعك قول لها رتيري 40 مليار 4 ملاير. شوف واش تقول لك. تقول لك علاه كيفاه واش دير بهم وراهم رايحين ويجيبوا لك لا بريغاد فينانسيير ويديوك للحبس. Donc c'est pas une loi, c'est une loi internationale. الدراهم كيدخلوا البنكه كيدخلوا سهله بصح كيخرجوا بالغيطه والجدارميه. تفضل استاذ حسين. J'essaie de lire un peu quelques questions sur le. Donc un point où j'étais d'accord avec le point هو الفلاحه et la كما قال لك la transformation تاع certains produits parce que la plupart des produits sont transformés. Mais qu'est-ce qu'elle a remarqué? كاين البطاطا كاين الزرودي هذوك كاع سي دي برودوي كومبليت ترانسفورمي. احنا jusqu'à maintenant on s'est pas intéressé à ça. Non. Je pense que Rahman ça sera une solution pour sauver l'Algérie parce que maintenant ça sera une question de survie. C'est une question de priorité. شوف حسين شوف. Là il parle d'un truc qu'il maîtrise pas, qu'il connaît pas. Là on parle de ce qu'on appelle l'industrie agroalimentaire. Voilà. L'industrie agroalimentaire, c'est toute une politique de transformation des produits agricoles, ou pour l'export, ou pour la conservation, ou pour la facilité de la distribution elle-même. L'industrie agroalimentaire, elle englobe le stockage, le froid et la transformation. Ça veut dire quoi? On va donner un truc très facile يفهموه الجزائريين. احنا مثلا allez البطيخ يخرج عندنا في الموا دافريل. في الموا دافريل البطيخ en Europe مازال ما خرجش. Donc c'est ce qu'on appelle un primeur. Donc déjà on peut l'exporter à un prix وين sur le marché international il est valorisé. Et qui يخرج البطيخ européen on va l'importer avec beaucoup moins cher. Quand on fait la différence, l'Algérie, elle gagne. Maintenant, on prend hadith par rapport à l'export et aux primeurs et aux périodes qui me disent les fruits et légumes. Tu peux l'appliquer à la Sahara, à la production de la Sahara, ce que tu veux. On dit de la conservation. Par exemple, je ne sais pas, bon, on a dit قال allez حنايا l'oignon on a une surproduction, d'accord, eh ben on va développer une industrie agroalimentaire qui transforme l'oignon يولي عندنا البصل المرقد البصل etc aromatisé emballé destiné à la restauration à l'international يشريوه الناس من les grandes surfaces spécialisées pour les restaurants et les grandes cantines. Ça facilite le travail, ça économise de la main-d'œuvre, ça économise de l'argent. En fait, c'est l'agroalimentaire. Je ne sais pas laquelle me faut me dire, Hussein. Oui. Voilà. Par exemple, on a une surproduction de pommes de terre, on va la transformer en frites surgelées. Et on va la distribuer pendant toute l'année.
دونك الفلاح يربح، لا ديستريبيسيون تربح، اي لاغرو اليمونتير يربح. والفلاح العام الجاي يفا برودوير وما يخافش من التسويق، باسكو علاش؟ يا لاندستري اغرو اليمونتير كي ريكوبير هاد لا كونتيتي برودويت اي لا ترانسفورم. مي لكن الحمار هذا، الحمار نقول الحمار بيان سور، ان كيما نقولوا حنا صوت الحمار يعني مذكور حتى في القران باللي موش مليح. الحمار هذا اللي يناقل اللي اسمه تبون، وي يبارل دو تروك، مي اسكي لي ميتريز؟ اسكو راه متمكن؟ على بالو قاعد يهضر ولا قاعد يغني لنا في غنايه بيبيطو؟ Quand tu parles d'industrie agroalimentaire, il faut nous expliquer quelle est la politique du gouvernement pour créer une industrie agroalimentaire. Et si tu veux créer une industrie agroalimentaire, il faut d'abord créer une politique de l'agriculture elle-même et de la production. ما ديرش وزين تخدم الفريت وانت ما عندكش اللي ينتج البطاطا. Je sais pas si tu me comprends. J'ai bien compris. Voilà. Bien sûr. Voilà. C'est pas une politique, voilà, En fait باش نفهموا الشعب باش ما يسمعوش الحمار هذا تاع تبون الناس اللي معاه. Il faut نكونوا موضوعيين objectifs. D'abord, on organise une agriculture raisonnée, pensée intelligente. Une fois qu'on a organisé l'agriculture, il faut tout de suite qu'on lui mette en place un réseau de distribution et de stockage, d'entreposage, de stockage, plus de la distribution. باش الفلاح ما يجيش يكسر راسو، المشكل نتاعو ينتج ماشي يبيع. البيع كاينه هيئه اخرى في الامريكان، في الاسبان، في لي غران بيي اغريكول، يا دي كوبيراتيف، واحده تاع اللوز، واحده تاع الجوز، واحده تاع التفاح، واحده تاع التينا، واحده تاع جو سي با كوا. سي دي كوبيراتيف كي s'occupent de ça. حنا on peut passer au système de coopérative où l'État se substitue en attendant de mettre la culture coopérative en action. On ne peut pas parler d'agroalimentaire sans parler d'agriculture. On ne peut pas parler d'industrie agroalimentaire sans parler d'export, ni de distribution. بركاو بالهبال. Il faut arrêter. Il faut arrêter. Maintenant, لكان الشعب لكان الشعب مازال يأمن في حمار ينهق، c'est son problème. Mais on ne parle pas pour parler. ما نهضروش باش نهضروا على base. Il y a un programme, il y a une intelligence, il y a une structuration de l'économie nationale, de l'agriculture. On parle de politique agricole, de politique industrielle. Dans l'industrie, on a la légère et la lourde. Et dans la légère, on a l'agroalimentaire comme industrie. Et puis, il y a le commerce. Et puis, on doit examiner les pays lihdana. Qu'est-ce qu'ils exportent? Qu'est-ce qu'ils produisent? Je ne sais pas si tu me comprends. Non, je vous comprends. C'est pas de la blague. C'est pas de la blague. Mais je suis entre 4 journalistes de merde. C'est pas de la blague. On ne pense pas un pays comme ça. On ne pense pas une nation comme ça. Et puis l'Algérie n'a pas un problème économique. Elle a un problème de nation. Nous ne sommes pas une nation. Jusqu'à présent, nous sommes le produit de ce que la France coloniale a voulu qu'on soit. احنا رانا النتيجة اللي حبتها فرنسا الاستعمارية انها تكون. وسمعت هذا الطحان هذا يقول لهم مبادئ نوفمبر. واش تعرف انت في مبادئ نوفمبر 54؟ كون يعاودوا يوليو الناس 54 يذبحوك من الرقبه للرقبه يا بغل، يعتبروك خاين. tu as trahi انت ومن 62 وبومدين معاك وبكل معاك. vous avez trahi la révolution algérienne. الثوره الجزائريه خنتوها.
كون يولي بالمهدي يذبحكم بكل وما يعرفش يذبحكم بكل. Ça il faut savoir. Boumboulaïd pareil. Parce que c'est des hommes honnêtes. Ils avaient un projet d'une Algérie dans leur tête. ثم خنتوها. مشيتوا مع De Gaulle et l'intelligence de De Gaulle وخنتوا الجزائر يا خوانا. تفضل. Une dernière question et je coupe le live. Juste, c'est pas une question, je voudrais rappeler qu'il y a des Algériens qui sont bloqués à Istanbul, sur Afnani, ils sont dans une résidence universitaire. Voilà le repas تاعهم. الوظائف الجزائرية. صايمين كاع النهار من يفطروا يجيبوا لهم une soupe froide, une petite boîte de purée et une boîte de salade sans vinaigre. هذا الفطور. وفي السحور عندهم حبة بيض، حبة فرماج ومعها شوية زيتون. هذه هي الجزائر العزة والكرامة. الجزائري وين يكون لازم ما يتهانش. شفتو حنايا نقولوا بلي حنا دولة عظمى وعندنا علاقات، إلا ما نطيقوش نقوموا بالمواطنين اللي راهم بلوكي في اسطنبول ونفطروهم كونفينابلومون، ما نجموش نهضروا على دي بروجي كبار كيما هذا. فوالا تو سكو جو فولي دير مسيو احمد. يا خويا je vous remercie. Je vais juste نعقب عليك. قالوا إذا كان قائد القوم غراب قادهم إلى الجياف الكلاب. عندكم حكم طحانين وناس مهبطين السروال، ما تعولوش انهم ينصروكم كون vous avez un problème à l'international باسكو ما عندهم حتى قدر. سيتو. لا المعفون لا كاع اللي وراه عندهم قدر في الخارج. الأقدام البيضاء عندهم قدر مع فرنسا باسكو فرنسا امهم وهما ولادها. بصح نتوما المعفون وصحابو مالغري تي زوريجين جويف تفون الكلب مي ما عندك حتى قدر. وفات حتى يعني في القوم بنو يهود انت يعني من الدرجة الأخرى نتاعهم، يعني غبي من أغبياء اليهود. انت تفون المعفون. والسلام عليكم ورحمة الله وبركاته. بونسواري. صحة صحوركم. حاجة وحدة، الأمل كاين. الكونغري دو كرويا بربي إن شاء الله ينجح، تمنياتي أنه ينجح ويشكل قيادة حقيقية تقضي على بدين الكلاب هادو. وإن شاء الله لا تيليفزيون ليبر ألجيريان إن شاء الله تشاركوا فيها بقوة وتخرج لا تيلي هذه وتكون من أسلحة الدمار الشامل على النظام الظالم. والسلام عليكم إن شاء الله ورحمة الله وبركاته. بونسوار.